Nin nayak. Nin nayak ishalam bilagaron tanme nin naye. Ya nin yagal bar saat nadarba. Ya sharda chunyate. Chunjal mo pot pot ke nin naye. Kon chunjal po hute apon topo gal jana. Nin nayak ya waja amithu. لخا دماغ ربوج وخصا نين نبچوج نين بچوج يعني ليش عدد غام تي فكر وجود عم بلغار تشول دواياني اعصابي مسألة نين خاص مسألة نين نيا يعني لو مسألاتو آك سخمنا آك أرزي مناتي آك دمائي منا تنين نيا غام بلغار کی کلا سوان نین بچو گیا لاک مقرر کرا نین بچو گیا لاک تے اتیو گیا لاک مستقل ساتا آس چوٹیاں دو سمو بدلا تکڑو ہو تانے دوائی چک کرا دو سے نین ختم کرا یا کم نین معمر بار خوراک تے شربات بوک ختم کرا کیفین تے شراب معپون پرا نیکوٹین استعمال مکرا نین نیاگ یا کیا لاش اثرات تھو نین نیاگ دا امی مسئلہ پاخوان ہم کروگ ریا اسکول کارکردگی کام میں گاڑی چلاگ را ڈرائیور ماں کمزوری ہوئے تندہ حدیثان خطر چٹار آشان ذہنی بلگار لکے خفگان بیوگان بلگار یا کشکا سان غلط استعمال کھیکی تو دستی نین بجبان تانے پیشی علاؤں فکر دور ہوئی تے تانے تیر وکے لاما چھے آئی میں کیا پٹا تے شان تھو تو مسامان تانے موگ ابوٹا تانے شیش گڑاؤں چھے ڈاپ ابوٹ ہوئی تا تانے کھور مدال تے جنگ شیال کرا دش سکنے گر تانے زین ٹھان کیا ران سکون داگ والا منظر تانے سوچ میں گیا لکیا تکیا نین نیا شید تے تھکو تکیا ثابت رات اڑ کے بیوگ پکیارا ران اینو نین نیا شید تے کم از کم اڑ گھنٹا نین بچو یہاں باگ تھی بارے گڑ کون نین یا شید تو کچھو بونگ دے چو کون تو ڈونیا شاد تے تو بونگ دے گا تے شرد نین یا گا امکان بار آشان